ایران ءِ شہر زاہدان ءَ جوڈیشل کمپلیکس ءَ بیوکیں ارش ءَ پنچ مردم بیران، جبکہ سیکیورٹی فورسز ءِ پسئی کاروائی ءَ سے ناشرکار ہم جنگ بیتگ۔ درملکی میڈیا رپورٹ ءِ ردا سلاہ بندیں مردم ایران ءِ صوبہ سیستان ءِ شہر زاہدان ءَ واقع عدالتی کمپاؤنڈ ءَ پترتگ ءُ جج ءِ چیمبر ءَ فائرنگ کتگ۔ جوڈیشل کمپاؤنڈ ءَ ناشرکارانی ارش ءَ پنچ مردم بیران، 13 ٹپی، جبکہ سیکیورٹی فورسز ءِ پسئی کاروائی ءَ سئے ناشرکار ہم جنگ بیتگ۔ ایرانی میڈیا رپورٹ ءِ ردا جیش العدل نامی سلاہ بندیں مردماں زاہدان ءَ جوڈیشل کمپلیکس ءِ سرا ارش کنگ ءِ ذمہ داری قبول کتگ۔ ایران ءِ شہر زاہدان ءَ جوڈیشل کمپلیکس ءَ بیوکیں ارش ءَ پنچ مردم بیران، جبکہ سیکیورٹی فورسز ءِ پسئی کاروائی ءَ سے ناشرکار ہم جنگ بیتگ۔ درملکی میڈیا رپورٹ ءِ ردا سلاہ بندیں مردم ایران ءِ صوبہ سیستان ءِ شہر زاہدان ءَ واقع عدالتی کمپاؤنڈ ءَ پترتگ ءُ جج ءِ چیمبر ءَ فائرنگ کتگ۔ جوڈیشل کمپاؤنڈ ءَ ناشرکارانی ارش ءَ پنچ مردم بیران، 13 ٹپی، جبکہ سیکیورٹی فورسز ءِ پسئی کاروائی ءَ سئے ناشرکار ہم جنگ بیتگ۔ ایرانی میڈیا رپورٹ ءِ ردا جیش العدل نامی سلاہ بندیں مردماں زاہدان ءَ جوڈیشل کمپلیکس ءِ سرا ارش کنگ ءِ ذمہ داری قبول کتگ۔